پنجگور چتکان بازار کی سڑکوں کے کام میں تعطل کے خلاف انجمن تاجران کی جانب سے شٹر ڈاؤن ہڑتال جاری ہے۔ انجمن تاجران پنجگور کا کہنا ہے کہ پنجگور بازار کی سڑکوں کے کام میں تاخیر کی جا رہی ہے۔ تاجران کمیٹی کے مطابق بازار کا روڈ 6 ماہ قبل اکھاڑا گیا تھا، مگر تاحال ان پر کام شروع نہ ہو سکا، جس کی وجہ سے گرد و غبار سے سانس لینا بھی محال ہو چکا ہے اور تاجر برادری کا روزگار بھی بری طرح متاثر ہے۔ یک احتجاجی دھرنا ءَ ما دیگ ءَ آیاں، جو کہ اے دھرنا جاری اِنت تنا ساعتے تک کہ بازار ءِ تہ ءَ مختلفیں روڈ جو کہ ٹھیکیدار و ایکسین ہم پروشتگاں، تک کہ چہ کار شروع نہ بی، اے تاجر برادری چدا پاد نہ آینت۔ مئے کالج روڈ تاکہ چیئرمین شعیب روڈ ءَ اور پرانا ڈیزل منڈی روڈ تاکہ فیض بخش چوک تا عیسائی ءَ ادھر بازار ءِ آیتہ کاینت۔ اے روڈ اگر شروع نہ بوتاں تو ما اے گوشاں کہ اے دھرنا جاری، ہنگا مسئلہ حل نہ بو تو ما ہو سکتا تیوگے تاجر برادری، 1000، 2000 تاجر برادری درے پہ سی پیک ءَ۔ انجمن تاجران نیمگا چہ اے دھرنا ءِ بندات کنگ بوتا۔ اے دھرنا ءِ اصل جو مول مراد ایں، اے مئے مہلوک، مئے عوام تقریباً یک سالے و چیزے ماہ ایں کہ آ مزنیں اڑ ءُ جنجالے شکار ایں۔ بازار ءِ تہا مختلف علاقہ کہ جو اے روڈ پروشگ بوتگاں، انوں ٹھیکیداراں کہ استیں ایکسین ءَ اے اودا کہ اسکیم بنائینتگاں وتی کمیشن ءِ خاطرا یک قسط یا دو قسط کشتا اور روڈانا پروشتگاں، باقی عوام ہرچ وڑیں اڑ جنجالی شکارے، آناں گوں عواما ہچ سرکار نہیں۔ ما ریکویسٹ کناں، ما امید کناں وتی سول انتظامیہ را اور ایکسین را، ہمیں ٹھیکیداراں کہ ٹھیکہ روڈانا زرتگاں، عوام خیال بکناں، مخلوق کے اڑ جنجال ہے، ہما مشکلاتانا حل کنگے یک۔ انجمن تاجران کا مزید کہنا تھا کہ جب تک سڑکوں کا کام شروع نہیں کیا جائے گا، اس وقت تک بازار میں شٹر ڈاؤن ہڑتال جاری رہے گی اور مزید مطالبات کی منظوری کے لیے انجمن تاجران کمیٹی اپنے ہزاروں ممبران کے ہمراہ سی پیک روڈ پر بھی جا کر دھرنا دیں گے۔ کمیٹی کے صدر فرید نواز کا مزید کہنا تھا کہ اس مسئلے پر ہم چیف سیکرٹری تک بھی گئے ہیں، لیکن اس کے باوجود کوئی پیش رفت نہ ہو سکی۔ محکمہ بی اینڈ are نے مسئلے کو مزید طول دیا ہوا ہے۔ وش نیوز، پنجگور، بلوچستان۔